علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب تو وشے، برابر ہے، شر جوڑے، طبیعت وشے، مرد پارٹی درو وشاں۔ شکر وشاں۔ تو ڈاڈے دگے؟ خیر وشے، سلامتی۔ ڈاکٹر صاحب تو مرچی ملول ملول گندگا ہے، عالم دے برے۔ ما چون ملول نبا۔ دوشی منی ٹونی جان، کستے شومے میں کرشکا بورتا۔ ار ناکو، اے وچیں گپے نہیں کہ تو چو جیڑگا ہے۔ او، تئی دلا مچو کستے گپے نہیں شریں۔ ہاں۔ ما دوشی ایشی میڑینگا 10,000 کلدار کٹتا شریں۔ اے کروسے نہیں۔ ایشی ما چہ بادام، ہمیں بادام نہیں، ما وت نہ ورا۔ ہاں، ہاں۔ منا ماسی دی ما کہ کستے ایشی ما وار تو داتا۔ ما دوشی میں کرشیاں بو۔ ہاں، بلے تی ٹونی گاریں۔ اچھا، گڑا تو نو ناکو گڑا اے گورچ ٹاکا کوا روگا ہے، دیم داتا انگو؟ ما روگا ہمیں تانا وا، تانا نہ ہے، تانا وا۔ اچھا، تانا۔ کستے منی رپورٹ کنا۔ آؤ، آؤ۔ رپورٹ کنا مرکن۔ ار تو رو تی کروسے رپورٹ لکھارے نے۔ مردمانی گاڑی، دولت، مال گارا کس نہ رو رپورٹ نہ لکھارنے اے دورا۔ تو چیزاں نے کستے۔ ہاں۔ اے پمن کروسے نہیں۔ آؤ۔ اے دنیا ہے، دنیا۔ چے تو چی جانے مچو۔ اچھا ناکو، متر گپے گوشاں۔ او بگا۔ انوی دورا گوشاں تو گپ جنے، حقیں گپا جنے جنگ بی۔ بلے ما ترا نہ گوشیں، پرچا کہ تئی وتی خواہش ایں۔ او۔ او تو گوشے کہ ما رواں وتی وجہ ٹونی ایں، تئی کروسیں چی ایں کہ ما رواں تانا آئی رپورٹ لکھائے نا۔ او۔ او منا نہ لگی اے تانا تی کار بباں۔ پرچا کہ ادا مردم گار باں، ادا دگہ مستریں چی کار باں، اے مردمانی کارنامہ تئی کروس ء کے پٹی؟ تئی دپ گوں پارگیں ما کوہ ٹول نہیں، ما ٹولا سک با کستیں۔ ما رواں شمئے گوں گپ کن، تو شر نہیں نہ شریں۔ اشیا و چو کو؟ من وت نہ زاناں، من تو وسرت ٹیم زوال کو۔ برے۔ برے۔ السلام علیکم، سکسیس ایکٹر صاحب۔ وعلیکم السلام۔ سر جی، چون ئے تو؟ وشے، برابر ئے، برابر ئے۔ تو پاک ناکو جان، ترا چی مسئلہ گپتا؟ سر، منی مسئلہ ہمشے نا کہ منی ٹونی کستیں گاریں۔ ٹونی من لاپیں والا اے ٹونی شومیں بلے چون بوتا گاریں ٹونی۔ چتو گار بوتا ٹونی؟ ہمیں شومیں کرشیاں برتا۔ انسپکٹر صاحب، شما نام بتاؤ، انچیں نام میں دپا ہے نیا ہے، واللہ اے مسجد بھی شما۔ ہمیں کرشیاں برتا نا۔ زانا کجا ہے بوتا دوشی تی ٹونی؟ اے بلے ما دوشی ڈبا کتا، ما شتگوں وپتگاں لوگا شریں۔ پدا سوبا پاد کاں، ما چمے شو، ما شتاں ٹونیا چاراں۔ ٹونی چمودا بے بلے، او ڈبا گاریں۔ بچہ تو بر بر ہما پائل اگر ما کوانی نا ساری نا۔ کیا گوتی شریں ملگوراں جلدی کن۔ ارے، اے پکوڑا والا چیزا نہیں ہے؟ اے نا، نا، ایشی تو دفتر سامان ما۔ ما کو باقی پکوڑا مکوڑا۔ سوال کا زانا چوکا مرچا تو مرگانی ڈبہ ہی تو کا بند کنے زانا، بلکہ ہمیں وڑے جستا شتا تتکا۔ نہیں، نہیں، اے منی چوک نہیں، میں ٹونی نہیں چیے۔ ہاں۔ کستے؟ اے منی مرگ کے نام ہے ٹونی۔ اے ککڑی، اے ککڑی، اے ککڑی۔ ادھر چالو، مارا ککڑانی بھی درگیجگ پٹگے۔ من گو اے ککڑانی وجہ کا ککڑے لکارینگا کہ ٹونی منی گارے مقصد چوکے تی واجہ ککڑے۔ اے ککڑے نہ بوتا، اے چٹے نسلی ککڑے بوتا۔ اے شمئے وڑے اے گرتی، اے پوچ والا گوما نہ میڑتا گوما۔ اے بلائیں وڑے شما دادا دا شپے شپے آورتا داتا۔ واجہ من گپی ترا بگشاں۔ آوگا۔ ما ادا اتکا مئے کرا مردمی گار بی یا کہ مردمے گاڑی، بینک بیلنس، چیزے گار بی، کاں ادا رپورٹا لکھاں۔ گڑا اے کرشن گوما شو جن گوما گو شو ہمراہ ہے۔ شر ما کرشن گوما گونے، تگڑ من دیما۔ اول تا کش، کش، کش۔ شمارا نے اے ریسٹریکٹ کے یا کوتا شما اے کوڑے دا دے لگے۔ ما بی اے، بی اے، میں پاک در کش، در کش دست، در کن گپ بوجھ نہ دارا۔ شما تو تر کیا بنائتا؟ پادا برش در کش، در کن۔ ما وطن کا شو در کن نروگا۔ وسر تو 1973 میں شیری پائلے کشیا ہوتا۔ چولو شیا برو دے اس کان۔ واجہ تو نے مردم لکھے گندے۔ ما وت سمجھ کارانے، برش بیا شو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے، وشے، برابر ہیں، جوڑے۔ شکر الحمدللہ۔ انا کو تو عالم دے تو چو برانز گپتگے، چی گپے زاناں؟ ما ادا چون زانگا ماسٹر؟ ما شتاں وتی ٹونی رپورٹ لکھگا اود تھانہ نا۔ جی ہاں۔ اے شومیں انسٹرکٹر ہمیشی، ہمیں شومیں چی بلائے، ہمیشی نام ہے، شم نہ لکھے منی۔ ٹونی تو ہمیں کروسا گوشگا ہے؟ ما ہو۔ ناکو، اے کروس رپورٹا کے لکھی تو نہ بوتگین کنے۔ ماسٹر، تو وانندہ مردمے، زانتکاری ہے، کستے۔ تو زانے میں چیزے گار بھی ما ہمیں شومان کے رویں، رپورٹ کنے، بلے ایشاں میں رپورٹ نزو۔ نا واجہ، اے تئی حق ایں، ہاں۔ بلے ادا ای پولیس والا ای ککڑا درگیجاں۔ انگا ناکو اشاں یلہ دے، برو چلوسگا راہ دے، بلے شوہاز۔ ماسٹر، اے چولو گیش وتی نشایاں نئیں، اے کجا رو پہ ما کروس درگیجی؟ ماسٹر، یکیں ہمے شومیں چولو ہمارا پریشان کتا، دومی ہمے کروس ایں، ہمے کروس ٹونی جان گار کستیں۔ او، اے ملک گندے ناکو، نا؟ ناکو، تئی ککڑ دوشی چولو گونتا بازار روگا بوتا۔ نہ کنے۔ ماسٹر صاحب، نوں بچا اشیا شوما، کستے نوں شے دزی شروع کتا، نوں چی بکا، ما سک پریشان نوں۔ ناکو، ہاں۔ تو برو اشیا علاج کن، اے وڑا اے ترا گنتر بزگ کن۔ ماسٹر صاحب، اے سے رندا ما علاج کتا شوم، اے انگا کہ مردم نہ بی، ما چہ کجا انچو زر کاراں، ما او غریبیں مردمے آں۔ اے گپ ءَ واجہ تو راست گوشے، بلے ہمے نشہ بہا کنوکاں مئے چکانی زندگی تباہ کتگاں۔ تانکہ اے نشہ بہا کنوک استاں، مئے بلوچ راج ہمے وڑا انت۔ او ماسٹر صاحب، تو راست گوشے، درو ہمے شومیں نشہ بہا کنوک والا کہ مرچی مئے چکانی زندگی شاں چو برباد کتگ اشتا۔ شریں ماسٹر صاحب، تو واجہ نشتگے، ما جنزاں بر رواں وتی شریں واجہ، شریں۔ ٹونی حالا گراں، شومیں مکشی۔ مہربانی۔ چولو، ہاں شوم۔ چولو۔ پارک شوم تو۔ پارک، پارک۔ اچھا، شوم منی کروس کجے؟ ابا، ما چی زانا، زانا، ما زرتا کروس۔ چون تو نہ زانے؟ دوشی ترا گون بوتا۔ کجا برتا چو منا چیا بازا کدا شوم؟ ابا، منا گون نہیں۔ ترا کے زانا حال داتا زانا منا گون نہیں تی کروس۔ من تی کروس چی کنا؟ اے شوم، اے تو چیا چو کتا؟ ابا، شے تو سلام علیکم۔ وعلیکم سلام، واجہ بھائیان، وشے، ڈڈے۔ شکر، وشے تو برابر ہے واجہ؟ شکر، الحمدللہ۔ برند، برند۔ واجہ بادے تو چیا چکے سرا برانز گپتے؟ ما واجہ اے چک سرا چیا برانز نہ گراں؟ اے شوما منی ٹونی دزتگ برتگ، بارے کجا بہائے کتگ۔ تو وتی پت چیا پریشان کتا؟ یکی نیمگا تی نشہ، دومی نیمگا تو کروس دزتا۔ ابا من نہ دزتا، نہ دزتا، چیا سرپد نہ بے؟ بچا یکی نیمگا تو نشہ کنگا و دومی نیمگا تو دزی کنگا، اے وڑا تی پت چو پریشان نہ بیت؟ واجہ ترا گپے بگوشاں ما، اے شوما انو اے کسانیں عمرا نشہ وتی سرا بستگ۔ واجہ تو بگو نو کروس تو کجا بہا کو؟ پارا، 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 کروس کجا؟ پارا، نا پارا۔ واجہ، یلہ کن، نا واجہ، یلہ کن، یلہ کن، یلہ کن۔ ساج مارا پریشان کتا۔ نا واجہ، یلہ کن، یلہ کن۔ نا واجہ، نا واجہ، شی حال دا برے جلدی گپور کرا، اے وتی روچے سبارک کا جلدی برے نا۔ برے واجہ، برے مت رویں۔ واجہ سلام علیکم۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ برندے۔ نہ، نہ، نہ۔ ہاں بچہ گپورو، تو منی ٹونی دزتا۔ چی؟ من دزتا؟ ہاں۔ من کجا و دزی کجا؟ اے شومیں چولو گون تت کرا آورتگی۔ اے من گڑا کجا دزتا؟ چولو ات بیا کہ منا و دوست بو۔ گڑا واجہ ہمیشی نت تو زانے کہ چولو نشے، گڑا تو چیا زرتا؟ من گوشتا بلکہ تو را داتا، ہمے واسطہ واجہ۔ ما را ندیاں اے گنوکا۔ گڑا ہمیشی واجہ شے کروسا واپس کن نو شریں۔ راست گوشے، چو فیصلہ واجہ کن۔ گپے بگوشاں، من دوشی شاما مرگی گوشت وارتا۔ منی باریا تو اچی ورے بوار، بلے منی کروسا بیار۔ من واجہ دوشی گسی گوشت وارتا۔ واجہ اے بازار مردم انگا منا گوشن بہادر واجہ گنڈائے۔ بگوش منی کروس کجیں؟ کرا مکا گپورو۔ کجے من ٹونی کستیں؟ من دوشی وارتگاں، تئی ٹونی بوتگاں واجہ۔ منی دماغ خراب مکن نا، ای من ٹونی کجیں؟ بادل جان، ای گوشگاں کہ دوشی من تئی ٹونی ء گوشت وارتگاں۔ ابوک من نبوتاں۔ گپورک تو چولو ء شر نکن، نوں من واجہ زورا رواں لوگا۔ ٹلو، چی کنگا ئے؟ اڑے نشہ یہ کار چی، من ٹینوک چنگا، ٹینوک۔ ہاں، ٹینوک چنگا ئے، ہاں؟ او جان۔ اے پیپکاں بل، 500 کلدار منا گوں، رویں سیٹ کرا سامانی زوریں۔ ہاں، بریں ما وڑے سک پدا جان۔ بریں، بریں۔ ہاں، کسرا شما کجا روگا ئے؟ ما استا کوار رویں، ما زر ریگوں، ما گو کائیں تی کرا سامانی زوریں۔ ما گڑا دکانو بند کتا، ما وتی چوکے رندا روگا۔ سیٹ واللہ ما سک پدا جیں۔ سیٹ تو وڑے بکن نا، ما بزگیں، بریں سیٹ وڑے بکن نا۔ انو گڑا ما وتی چوکے رندا روگا، انو سامان وڑ نبی۔ اڑے سیٹ وڑے بکن نا۔ اڑے وڑے بکن نا، ما سک پدا سیٹ وڑے بکن نا۔ شما یوڑے پیسری واما بدیے۔ ہاں، استاد، تو چنڈکی منا بدے نا، ما اچو پلجیں سک زیادہ، منا 500 گوں۔ کو ابوئی 500؟ اڑے کیسگا بچان۔ دودن تو کسے ہاں، اشی استاد، اشی ابزو نا، ادگے اچی وہاں مارا پیر بوتا، ما کاٹ، یہ چنڈکی مارا انو وڑ کا، ما سک بزگیں۔ اچھا، شمارا زر رے گوں، مرچی شمارا ٹائم ما کم کی نہ شروع دیا۔ او استاد، ٹائم مارا، ما سک زیادہ پلجیں استاد۔ جلدی کن۔ چے بگر؟ او مہربانی استاد، تئی تو مارا کم و دا، مہربانی۔ شارے، شارے استاد گڑا۔ شارے، گڑا کلام پر شارے۔ ارے استاد، سامان کش نہ، مرچی سک پلجاں۔ ہاں، ما واب پلجاں نا، گولے بلے کشانی۔ ابے نا، کون ما؟ ارے جلدی کرنا، جلدی۔ اے کار کپتیں پاش کنچو تنکی نا۔ میں کار کپتا بے دیما نا۔ بے ایشیں پچ کنا ما۔ او بیل ہے، شری سر میں یہ روک کنا نا۔ وٹ اڈ چی کنگے؟ Mister, what are you doing? واجہ کٹو، اے چونے چلی، چی گوشگا ہیں؟ منی سمجھا پیدا ہیں۔ اڑے، اے سیٹ ہمیں گپور کے چکے، گپورو۔ اے گپور کے چکے ہیں۔ بے اڑے دمی کشے گو نا۔ بے۔ بچے پادے گونڈوا گل لینا۔ اڑے برو نا۔ جا تو جا۔ ہاں، دیر کتا تو۔ دے، اودا لاتی چلم کش کے بکن چاٹوں۔ تو اودا گڑی چیا شتگے؟ ڈیڈ مو اسکول اچ پیدا بکن۔ اچھا، گڑے برے۔ یک تو چو کارا کپتا۔ کجا؟ کارا کپتا۔ اور کارا؟ برے، برے، گڑا برے۔ ہاں، ناکو تو کجا روگا چہ تچانے؟ ما روگا منی چوک شدے کپتا۔ ناکو چون بوتا؟ من نزاناں، ہمیشی شومیں امبری شات کشتے اودے چوک اودے کپتا اودا۔ شر ناکو بارے بری چارنے۔ برے وڑا شو امرا بیا۔ تیز دے، تیز دے۔ آ ناکو شمارا ایرش مچ روگا ہے؟ من چوک اودا کپتا مروگا چارگا۔ شر واجہ برے ما بھی کائیں۔ برے، برے امرا بیا، بیا۔ شر ناکو چے نکپے۔ برے ناکو آئے، اودا کپتا ناکو۔ چلو جان، چلو جان۔ پادا، پادا، چون بوترا؟ چونے؟ پادا۔ دست چار کو۔ باز افسوس گپے، بل تقریباً چولو جان چی بوتا واجہ؟ چی، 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 چی؟ دنیا یلا کتا۔ چلو پادا۔ اللہ جنت نصیب بکن۔ تو پادے مارے بازار مردم حال دی کائیں۔ پادا، پادا ناکو جان، پادا۔ پادا، پادا، پادا۔ سر واجہ چادر اب دے اور پھر دین واجہ۔ چولو، چولو تو چون واکوتے مارا جلدی یار مراتے۔ واجہ ما یہ تو چیز کنے برنے۔ دور چکاں وتی سنبھالے، واد سک خرابیں۔ جی او واجہ راست گوشے، کہ واد خرابیں، وادی اتکن۔ خرابیں وادے۔ اجے دستاں در پاتی ہیں۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ واجہ جوڑے۔ گڈے، گڈے، پارٹی مردم وشاں۔ مہربانی کنے۔ مہربانی کنے۔ واجہ ما ترا گڑا اجازت کنے، ما رویں، مارا کار ہستیں۔ اجازت ہے۔ خیر گڑا اللہ تے۔ اس کی صاحب تو بے دیما نے من تو گوں تو گپ حالاتے۔ بلے، بلے۔ بیا، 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 نزدیک کنے۔ تو اگر بارے تو عالم کا چکارے پہ من بوتا۔ واجہ مئی کار ہمشے تو دا نہ بوتگے۔ ہاں۔ تو بوتے ڈنی ملکاں۔ انو مئے علاقہ اے نشہ ءِ درو آماچ ہے نا۔ ما رواں نزدیک ءَ مئے وتی بازار اندر سیٹھ گپورکیں۔ ہاں۔ تو مزن شر زانے۔ زانانے اے واجہ۔ گرب باکاں، چنگو مئے شومیں نشہ باکاں۔ ہاں۔ مانی چک وانندہ چکی بوتا۔ ما رات اسکول ءَ، ما زر داتا۔ ما شتا وانی۔ بزاں اے شوما شتا پشتا۔ اودا آ بازار نہ، ہمو جنگیانی چک ہمبراہ بوتا۔ ما و نزانتا، ما و صافی ما صاف دلیں مردم بوتیں، ما راہ داتا وانگا۔ بزاں شوما نشہ کتا۔ اے واجہ تئی چک و لائق چکی بوتا۔ ہاں، بوتا۔ وانگا بوتا، ما و زانتا کہ وانی و ما گوشتا دیما رو بہ چکانی ناما روشنا کن۔ واجہ نوں ما چون بکنیں، گپورک سرا بگریں؟ واجہ شما باز رندا گوشتا، اے گپورک سرپد نبی۔ ما نلوٹاں مئے بازار توکا دگہ چکے چہ نشہ وجہ چہ بمریت، ما ساری رویں گپورکا سبق کے دیں۔ صحیح گوشے واجہ۔ ارے واجہ بہادر گڑا برے مارے ماشا۔ پادے، پادے، بسم اللہ کن، پادے، پادے۔ سیٹھ، سیٹھ، ابا کملا بوتا۔ تہنا تاہیر مئے دیدگانی توے، تہنا تاہیر مئے دیدگانی توے، رنگ تو، مہر تو، زندگانی توے۔